بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنیں شما درا جوڑ وش بیں، اللہ شمارا عزت بداں۔ مئے پروگرام موجود ہیں شیخ فدا الرحمن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جوڑ وش برابر ہے؟ شکر ہیں، اللہ مہربانی، شما جوڑ وش ہے؟ الحمدللہ، اللہ شکر ہیں۔ واجہ چونکہ سوال بازیں ہستیں، اولی سوال ما شروع کر۔ واجہ سوال چی وڑیں کہ سورہ بقرہ آیات نمبر 261 اور 262 براتی شرح کا۔ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء والله واسع عليم. اللہ رب العالمین اے آیات ءِ تہا مارا صدقہ و خیرات ءِ ترغیب ءَ دیگا ایں۔ جی ہاں۔ کہ مسلمان اللہ ءِ راہا صدقہ و خیرات بکن کہ آئی نفع ءِ واسطہ ایراں قیامت ءَ آئی ہمے چیز بچارینگ ءِ سبب جوڑ باں۔ جی ہاں۔ انچو کہ اللہ رب العالمین دگہ جاگہے بیان فرمائنی، وہدے کہ انسان ءِ موت ءِ ٹیم کیت ءُ ہمے تمنا کن کہ من ءَ کمکیں وہد و ساہتے برسی کہ من اللہ ءِ راہ ءَ صدقہ و خیرات کناں۔ جی ہاں۔ ادا اللہ رب العالمین صدقہ و خیرات کنگ ءِ یک درورے بیان کنگا انت کہ آہی مز اللہ رب العالمین ءِ کرا چہ اندازہ مزن انت۔ جی ہاں۔ اللہ رب العالمین بیان فرمائنی، مثل الذين ينفقون أموالهم في سبيل الله كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة۔ درور ہمایانی کہ خرچ کننت وتی مالا مہ اللہ ءِ راہا، چو ہما دانگ ءِ درورا انت کہ آ ردیت زمین ءِ تہا کہ تو یک دانگے کل کنے، آ در کئے ہپت، آہیا ہوشگ بر بی، پدا ہر یک ہوشگ ءِ تہا 100 دانگ بر بی۔ اللہ بیان فرمانی، والله يضاعف لمن يشاء۔ اللہ چہ 700 ءَ چہ ہم گیش کن پہ ہر کسا کہ بلوٹی۔ جی۔ یعنی یکے ءِ بدلا اللہ رب العالمین آئی 700 ءِ برابرا داں، انگت ءَ گیش اللہ رب العالمین بلوٹی پہ کجام شخص واسطہ آئی ءَ گیش اجر و ثواب داں۔ بے شک جی۔ اے آیات ءِ تہا مسلماناں ہمے ترغیب دیگ بوگا ایں کہ آ صدقہ و خیرات بکن اللہ ءِ راہا۔ جی۔ اللہ رب العالمین حدیث قدسی تہا بیان فرمائنی، یا ابن آدم انفق انفق علیک، اے آدم اولاد، خرچ بکن، اللہ ءِ راہا بدے، اللہ تئی سرا خرچ کن تو ترا داں۔ بے شک۔ یعنی تو ہر مال و دولت اللہ ءِ راہا دیئے تو اے مہ سمجھ کہ تئی مال و دولت ءِ تہا کمی کئے۔ جی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ما نقصت صدقة من مال، مال و دولت پہ صدقہ و خیرات کنگا ہچبر کم نبی۔ جی۔ یعنی تو اللہ ءِ راہا صدقہ و خیرات کنے، تئی مال ءِ تہا ہچبر کمی نیے، بلکن تئی مال گیش بوان بی، اللہ گیش کن۔ جی۔ پرچا کہ اے مال ترا ہستیں، شی دیوک اللہ رب العالمین ایں۔ بے شک۔ تو اللہ ءِ راہا چنچو دیئے، اللہ رب العالمین ترا انگت ءَ گیشتر داں۔ جی۔ تو اللہ رب العالمین دیما بیان فرمائنی، فی سبیل اللہ، ہما مردم کہ اللہ ءِ راہا صدقہ و خیرات کناں، فی سبیل اللہ تہا ہر ہما کار کہ آ دین ءِ خاطرا بو درہا گوناں۔ جی۔ مثلاً جہاد فی سبیل اللہ، مسجد ءِ بندگ، مدرسہ ءِ بندگ، یتیم ءِ پرورش و کفالت کنگ، جی۔ کجام جاگہی ءَ تو صدقہ و خیرات کو، دین ءِ واسطہ بو، اللہ ءِ رضا ءِ واسطہ بو، اے درہا شی تہا کائیں گوں۔ جی۔ اللہ رب العالمین بیان فرمائنی، كمثل حبة أنبتت سبع سنابل في كل سنبلة 100 حبة والله يضاعف لمن يشاء۔ کہ اشی درور ہما دروریں کہ یک مردمے یک گلہی دانگے زمین ءِ تہا کل کن، پدا ہمے یکیں دانگ گلہ ہپت شاہڑ ہپت ہوشگ کشی و ہر یک ہوشگ یا 100 دانگ مان بی، یعنی اے یکیں دانگ پہ 700 ءَ رو۔ ہمے وڑا اللہ رب العالمین ءِ راہا تو یک کلدارے کسانیں چیزے صدقہ و خیرات کنے، آئی اللہ رب العالمین پہ 700 ءَ بارت و سر کن۔ جی۔ ہنچو حدیثے ہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، الحسنة عشر أمثالها إلى 700 ضعف إلى أضعاف كثيرة، کہ نیکی ءِ مثال یکے پہ 10 ءَ تاکہ 700 ءَ، اور چی وڑا کہ اللہ بلوٹی آئی ءَ گیش کن۔ بے شک۔ اللہ رب العالمین ءِ ای وتی مہربانی وتی بندیانی سرا کہ پہ یک کسانیں کارے ءَ تئی ہمے اجر و مزہ 10 ءِ برابر ءَ پہ 700 ءَ اور گیش کنت و ترا داں۔ بے شک، جی۔ اہم انسان ءِ نیت و اخلاص ءَ کارداری کہ چی اندازہ مردم مخلص ایں۔ جی۔ حدیث ءِ تہا کہ اللہ رب العالمین بیان فرمائنی حدیث قدسی ءَ کہ اللہ رب العالمین ءَ نیکی و بدی درہا لکھتگاں۔ وقتے کہ انسان نیکی ءِ تمنا و ارادہ بداری ءَ کنگ وتی جاگہاں ایں، یعنی اے اندازہ اللہ رب العالمین پہ مسلمان ءَ مہربان ایں کہ یک مردم یا مکملیں ارادہ داشتہ، پختیں ارادہ داشتہ کہ من اے کارا کناں، نیکیں کارے۔ پدا آہیا موقع نہ ملے، وڑ و پیم نہ بو، آئی حالات ہنچو بو کہ آ کاری کت نہ کو۔ جی ہاں۔ تو اللہ رب العالمین گوشی، من شی ہمیں نیت ءِ مطابق یک اجرے دیاں۔ بے شک جی۔ بلے اگاں یک مردم یا نیت و ارادہ کو، پدا ہمیں کاری کو، تو اللہ رب العالمین بیان فرمانی کہ اشی یکیں نیکیا من پہ 10 ءَ براں تا 700 ءَ اور چہ اندازہ گیشی کناں۔ ماشاءاللہ۔ اے اللہ رب العالمین ءِ مہربانی ایں کہ گناہ ءِ باری اللہ رب العالمین چو نہ کن۔ جی۔ بلکہ اللہ رب العالمین بیان فرمانی، اگاں یک انسانی یک گناہ ءِ ارادہ کو، پدا اللہ ءِ ترس و خوف آئی دل ءِ تہا اتک و آ کاری یلہ دا، پہ اللہ ءِ ترس واسطہ ہمے گناہ ءِ کہ ارادہ کتگ ات و یلہ دا، من آئی ءَ یک نیکی دیاں، پرچا کہ گناہ نہ کو۔ بلے اگاں گناہ بکن، آئی گناہ ہما یکیں لکگ بی، زیادہ لکگ نہ بی۔ جی ہاں۔ اے اللہ ءِ مہربانی وتی بندیانی سرا۔ جی۔ اللہ بیان فرمانی، واللہ یضاعف لمن یشاء، و اللہ دو سری دنت ہر کسا کہ بلوٹی، یعنی ایوکا 700 نہ ایں۔ چی اندازہ اللہ رب العالمین آہی نیکیا دیما بران کن، اللہ رب العالمین ہمائی اخلاصا چاری، ہمائی صدقہ و خیرات کنگ ءِ نیتا چاری کہ چی اندازہ مخلص ایں۔ جی۔ ہنچو اللہ رب العالمین دگہ جاگہ بیان فرمانی، من ذا الذي يقرض الله قرضا حسنا فيضاعفه له أضعافا كثيرة۔ کئے کہ اللہ ءِ راہا وام داں، یعنی اللہ رب العالمین ءَ وام داں، جوانیں وامے، تو اللہ رب العالمین ءِ راہ ءَ وام دیگ ءِ معنی ہمشیں کہ اللہ ءِ راہا صدقہ و خیرات کن۔ جی ہاں۔ اللہ رب العالمین اے منی تئی محتاج نہ ایں کہ من تو صدقہ و خیرات بکنیں، بلے من تو یک غریبے پرورش ءَ کنیں، یا اللہ ءِ میدان ءَ، جہاد ءِ میدان ءَ صدقہ و خیرات کنیں، یا مدرسہ ءِ تعاون ءَ کنیں، یا یتیم و غریبے ءِ کفالت ءَ کنیں، یا یک وتی ہمساہگے ءِ حیالداری ءَ کنیں، آئی تعاون ءَ کنیں۔ جی۔ اے درستانی وجہ ءَ منی وتی اجر و مز اللہ ءِ کرا جمع بنت و گیش بوان باں۔ بے شک جی۔ پرچہ اے دنیا ءِ تہا ہر مال و دولت منا و ترا ہم من تو جمع کنیں، ہمدا وتی وریں ختم بیت رو۔ جی۔ منی و تئی موتا چہ بعد ہچ منی و تئی کارانی ءَ، منی و تئی چک و سیاد و وارث میراث اشیا زورنت و ورن وتی وڑا۔ جی۔ بلے منا و ترا ہما مال فائدہ داں کہ من تو وتی زند ءِ تہا اللہ ءِ راہ داتا۔ جی۔ ضروری نہ ایں کہ یک مردم یا تا کروڑانی پیسہ نہ بی، اگشی منی کرا پیسہ کم ایں، تو اللہ رب العالمین ہر انسان ءِ نیت ءِ مطابق آئی اجر و مزد داں۔ جی۔ فيضاعفه له أضعافا كثيرة والله واسع عليم۔ اللہ رب العالمین آئی ءَ دو سری مزد دنت و اللہ رب العالمین مزنیں درکشائے و جوانیں زانتکارے۔ یعنی اللہ رب العالمین ہر انسان ءِ دلا زان اے چہ اندازہ مخلص بوتا پہ صدقہ و خیرات کنگ واسطہ۔ جی۔ بازیں مردمے ہا صدقہ و خیرات کن، بلے صدقہ و خیرات کنگا چہ بعد پدا پشومان بی کہ من پرچہ انچو زر اللہ ءِ راہ دا۔ جی۔ بازیں مردمے صدقہ و خیرات کن، بلے پدا آ دل تہا دل ما دل ایں کہ برے گوشی بداتیں، برے گوشی مداتیں، دلی مطمئن نہ ایں پرے دیگا۔ تو اللہ رب العالمین ہر انسان ءِ ہما نیت ءِ مطابق، اخلاص ءِ مطابق، عمل ءِ مطابق آئی اجر و مزد داں۔ دیما اللہ رب العالمین بیان فرمائنی، الذين ينفقون أموالهم في سبيل الله ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى۔ آیا اے مال و دولت پہ ہر کہ کہ اللہ راہ خرچ بکن، آئی 700، 700 ثواب رسی، یا آئی 700 ءَ گیش رسی؟ نہ۔ ادا اللہ رب العالمین بیان کنگائیں اے کجام شخصاں کہ آنی یک نیکی پہ 700 ءَ روت و 700 ءَ گیش بی۔ جی۔ اللہ رب العالمین اے شرطاں بیان کنگائیں، اے چیاں؟ الذين ينفقون أموالهم في سبيل الله، ہما مردم کہ خرچ کناں وتی مالا اللہ راہا، ثم لا يتبعون ما أنفقوا منا ولا أذى، پدا رندا نہ کپنت ہرچی کہ خرچش کتگ پہ منت و آزار دیگ۔ یعنی مردم ءَ شگان نہ جناں، مردم ءَ پدا مردمانی دیما حقیر نہ سمجھاں۔ جی۔ اللہ بیان فرمانی، لا يتبعون ما أنفقوا منا ولا أذى، ہرچی کہ آ خرچ کناں پدا مردمانی دیما آہانا شگان نہ جناں، آہان سرا احسان نہ لڈاں اور آہانا تکلیف نہ دیاں۔ جی۔ یعنی پدا وتی نیکیا مردمانی دیما ظاہر نہ کناں کہ من مردمانی دیما کہ من گوں تو انچو نیکی کتا، جی۔ تاکہ آ مردمانی دیما حقیر بہ بی۔ بلکہ حدیث ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، قیامت ءِ روچا اللہ رب العالمین سے شخص ءِ گوما حبر نہ کن، آہانا رحمت ءِ نظرا نہ چاری۔ چاہاں چہ یکے ہمشیں کہ اللہ ءِ راہ صدقہ و خیرات کن، پدا مردم ءَ احسان لڈیت و شگان جاں، مردمانی دیما آئیا کم شان کن، یا کہ آئیا گندی ہنچیں اندازے آئیا پیش کئے، ضروری نہ کہ چہ زبان ءَ گپ بجاں، بلکہ ہنچیں چمانی سرا اشارہ داں کہ ترا من دیگا آں، تئی سرا من احسان کنگا آں۔ جی۔ اے وڑینانی واسطہ اللہ رب العالمین ءِ کرا اے اندازہ مز نے کہ پہ 10 ءَ، پہ 700 ءَ۔ اے کجامانی واسطہ ایں؟ ہماہانی کہ اللہ رب العالمین بیان فرمانی کہ اللہ ءِ راہ خرچ کناں، پدا مردم ءَ شگان نہ جناں، مردم ءَ کم شان نہ سمجھاں، بلکہ ہمے برات ءِ سرا خرچ کتا، دگہ برے آئیا ملی، آئیا سلام دا، ہمے اندازہ پیش کہ آہی دلا من شی ہچ تعاون نہ کتا۔ جی۔ پرچہ تو یک مال و دولت آئیا داتا، تو پہ کئی واسطہ داتا؟ پہ اللہ ءِ رضا واسطہ۔ جی۔ مردم پہ اللہ ءِ رضا واسطہ وہدے کہ مال و دولت داں، آہی ناما ہچ مگی، آ ہمے بہ سمجھی کہ آئی ہچ نہ داتا۔ پرچہ تو پہ مردمانی پیش دارگ واسطہ دیگا نہ کہ منی تعریف ءَ بکن، منی مردمانی دیما بگلائے کہ واجہ چشیں شریں مردمے، منی کمک و مدد ءَ کن۔ بلکہ اللہ رب العالمین دگہ جاگہے بیان فرمانی قرآن مجید تہا، آ مردم کہ اللہ ءِ راہ صدقہ و خیرات کناں، پدا آ چاہاں مز نہ لوٹاں اور اے چیزاں ہم نہ لوٹاں کہ مئے شکرا ادا بکاں۔ جی۔ پرچا کہ آئی مقصد کہ اللہ ءِ راہ داں، آئی مقصد اے نہ کہ آ منی پدا شکریہ ادا بکاں، جی۔ یا منی تعریف ءَ مردمانی دیما بکاں۔ جی۔ اے آیات ءِ تہا اللہ رب العالمین مسلمان ءَ یک آگاہی دیگا ایں۔ انچو کہ اللہ رب العالمین ءَ بیان فرمائنت، یک دانگے ہاک ءِ چیرا کل کن۔ آیا ہاک ءِ چیرا کل کتگیں دانگ نظرا کئے مردمے گندی؟ اناں، چیر ایں۔ یعنی ہمے وڑا تئی صدقہ و خیرات چہ اندازہ چیر بی، ہمینچو آئی تہا اخلاص گیشتر کئے۔ جی۔ بلکہ ہما اندازہ تو اگاں زانے تو یک مردمے ءَ ہنچو تعاون کت کنے، آئی جند ہم سرپد نہ بی، ہمے وڑا تعاون بکن کہ ایشی تہا ریا رو نیت ایں۔ بے شک جی۔ مثلاً تو زانے یک غریبیں مردمے سک تنگ دست ایں، بلے بینک اکاؤنٹ ہستے، محتاج ایں، زر نے، تو آئی بینک ءَ ہنچو پیسہ رہ دا، آ ہم نزان کہ کئے رہ داتا، تو ہم آئی ءَ حال نہ دیا کہ من داتگاں۔ جی۔ ایشی اجر و ثواب اللہ ءِ نزیک ءَ چمود و گیشتر بی، پرچا کہ ایشی تہا ریا آیگ ءِ امکان کم ایں باز، پرچا کہ آ ہم زانگا نہ ایں، تو ہم آئی ءَ نہ گوشتا کہ من داتگاں، اور ترا اے ضرورت ہم نہ ایں کہ تو آئی ءَ بگوشے، پرچا تو اللہ ءِ واسطہ داتگاں، اللہ رب العالمین زان۔ اللہ رب العالمین ہمشانی بارہ بیان فرمانے کہ ہمے وڑیں صدقہ و خیرات کناں، پدا احسان نہ لڈاں، لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون، کہ اشانی اجر و مز اللہ ءِ کرا ایں، نہ آ پریشان باں کہ ما مثلاً چیزے اللہ ءِ راہ ءَ داتا، نہ کہ آ پریشان باں کہ ما دنیا ءِ مال و دولت جمع نہ کو، نہ کٹت و نہ کمائیں۔ جی۔ ولا هم يحزنون، نہ کہ آ دیم ءَ، نہ کہ آہانا ترس بی قیامت ءَ کہ قیامت ءَ بارے مئے حال چون بی، پرچہ اخلاص ءِ گوما داتگ ءَ، آہانا ترس نے۔ ولا هم يحزنون، وتی گوستگیں ہما مال و دولت خرچ کتگاں، آہانی بارہ ہم پریشان نہ باں۔